اسان جيئن به جيئي ڀلا ڪو جهان ۾، سدائين نشان تي، سدا انتها ۾. ٻه ٽي گيت واريم، ٻه ٽي ديپ ٻاريم، ٻه ٽي ڦول هاريم، تنهنجي آجيان ۾. حليم باغي. سنڌ ورسٽيء مان جنهن جو گذر ٿيو وڃي، ڄام شوري جو سو ڄڻ پٿر ٿيو وڃي. ها هتان جا سفيدا ٿا گهايو وجهن. ها هتان جا سفيدا ٿا گهايو وجهن. ها هتان موتيي جون ڪليون به کڻو، هڪڙو گل مهر سنس چوٽلي ۾ هڻو. هوء ڪيڏي نه سهڻي اٿس سوڀيا، هوء جا پنهنجي خوابن جي آ ساڀيا. هوء ڪيڏي نه سهڻي اٿس سوڀيا، هوء جا پنهنجي خوابن جي آ ساڀيا. هوء اسان کي ڏسڻ ڏيو شرم ٻوٽڙي، جيڪا هٿ ڇا نظر سان ٺريو ٿي وڃي. هوء اسان کي ڏسڻ ڏيو شرم ٻوٽڙي، جيڪا هٿ ڇا نظر سان ٺريو ٿي وڃي. ڇا چئون دل سان هوء ڪجهه ڪريو ٿي وڃي. ڏينهن ڏٺي جا لٽيندڙ هٿيارن سان بلڪل اسان به ٻڌا آهن وڏا ڌاڙيوال. مگر هوء ڌاڙا هڻي ٿي دلين تي دلين مگر هوء ڌاڙا هڻي ٿي دلين تي جو نظرن ئي نظرن ۾ ڌاڙا هڻي ٿي ملي ٿو نه سگهه هوء جا مرڪڻي موهڻي ڇوڪري سا وڏن وينٽريڪلس ۽ آريڪلس وچ مان هوء جا مرڪڻي موهڻي ڇوڪري سا وڏن وينٽريڪلس ۽ آريڪلس وچ مان سڌا سائنس وينوسس تي هٿ ٿي وجهي، مروڙي ڇڏي ٿي والو هارٽ جا. هوء جا هر روز هڪڙي نئين ڍنگ سان هوء جا هر روز هڪڙي نئين ڍنگ سان دل جا در ٻيڪڙيل ٿي اکيڙيو ڇڏي، ڏاڍن ڏاڍن جا ڇڪا ڇڏايو وجهي. هن کي ڀيٽيون ته ڪنهن سان ڀلا ڀيٽيون، جي ٿا ڀيٽيون. هن کي ڀيٽيون ته ڪنهن سان ڀلا ڀيٽيون، جي ٿا ڀيٽيون خدا سان ڪفر ٿيو وڃي. سنڌ ورستيء مان جنهن جو گذر ٿيو وڃي، ڄام شوري جو سو ڄڻ پٿر ٿيو وڃي. سرمدي گيتي منصور جو هم نشان هن جي نالي کان ڏڪندڙ منات ۽ عزا. سرمدي گيتي منصور جو هم نشان هن جي نالي کان ڏڪندڙ منات ۽ عزا. سرمدي گيتي منصور جو هم نشان هن جي نالي کان ڏڪندڙ منات ۽ عزا. هن سان لشڪر خزاني سان راڪش رڙيا هن چيو مون لاء ڪافي آ منهنجو خدا. هن زماني جي کوٽي روايت ڀڳي هن چيو ماڻهو ماڻهو آ يزدان. آ. هن زماني جي کوٽي روايت ڀڳي هن چيو، ماڻهو ماڻهو آ يزدان آ، سر خدا جي اڳيان جو جهڪي سو جهڪي ٻيو پرستش جي لائق ڪو انسان آ. هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل تسبيح به هئا اهل تقويٰ به هئا. هن جي ڏينهن ۾ هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل تسبيح به هئا اهل تقويٰ به هئا. بت پرستيء سان اٽڪڻ جي جرئت نه هئي. اهل منصب به هئا، رڻ جا جوڌا به هئا. هڪڙو مرد قلندر صفا ناتوان جنهن جي دستار ڦاٽل ۽ ليرون هئي. هڪڙو مرد قلندر صفا ناتوان جنهن جي دستار ڦاٽل ۽ ليرون هئي، جنهن جي ڪپڙن تي چتيون ۽ پيوند هئا، جان طعنن جي تيرن سان سيرون به هئي. هن جي للڪار سان لرزيا بتڪدا چنڊو خانن جي چانئٺ به ڌڏڪڻ لڳي. هن جي للڪار سان لرزيا بتڪدا چنڊو خانن جي چانئٺ به ڌڏڪڻ لڳي. ڪن ته سجاده پوشن جا پٽڪا ڏريا دل فقيرن جي پيرن جي ڦٿڪڻ لڳي. اي مسند نشينؤ گهڻو ئي ٿيو هاڻ درگاهون تڪيا به خالي ڪريو. ٿو ملائڪ جو مسجود انسان اچي. اي مسند نشينؤ گهڻو ئي ٿيو هاڻ درگاهون تڪيا به خالي ڪريو. ٿو ملائڪ جو مسجود انسان اچي ان جي ڀيجي ۾ گانجا نه افيون ڀريو لاڙ تنهنجي لٽيل سينڌ لٽبي رهي ڪالهه جليو ٺٽو اڄ ڪلاچي به وئي لاڙ لاڙ تنهنجي لٽيل سينڌ لٽبي رهي ڪالهه جليو ٺٽو اڄ ڪلاچي به وئي اڄ تماچيء جي تڙ تان مهاڻا تڙيا، اڄ آميء پاپيء جي ميت اٿي. اي زمانا اسان جو قبيلو ڪٺو خون ناحق جي ڪنهن سان شڪايت نه آ. اي زمانا اسان جو قبيلو ڪٺو خون ناحق جي ڪنهن سان شڪايت نه آ. تنهنجي اوڇيء روش جي نه پرواهه اٿئون خون عاشق ۾ ليڪن حرارت نه آ. مقتلن جي ڀتين تي پڙهين ٿو ته پڙهه ٻي شهيدن جي رت جي ڪهاڻي نه آ. مقتلن جي ڀتين تي پڙهين ٿو ته پڙهه ٻي شهيدن جي رت جي ڪهاڻي نه آ. هڪ بلاول هو جيڪو ڪٽجي مئو هڪڙو سيد آ جنهن جي پڄاڻي نه آ. اهو هيو سنڌ جي جواني جو شاعر.